يذرف الدموع تحياتي. خويا كبر قلبك، والناس راهم مرضى، يوجد ناس مرضى هكا تستشفى في العبد المريض واللي بيه حاجة. ونحن والله كما نقول لك، والله كان رانا ندعو لهم ورانا معاكم، والناس اللي تستشفى راهي ناس مريضة ما تهزش عليه. ربي يهديهم ان شاء الله، وربي يرحم الناس اللي توفت، ربي يرحمهم، واللي تحت الانقاذ ان شاء الله يلحقوا لهم، وربي يهدي الجميع ان شاء الله. نقول لك كبر قلبك، هذا امر الله، اذا اعز الله انسان ابتلاه. عندي الناس اللي تستشفى ناس مريضة صراحة، ربي يهدي إن شاء الله. خلي تمشي. انترنت ناقصة. عندي الكاذبة علاش تمشي. توتي توتي توتي. ماما روح من غادي تلقى الريز، روح للدار الاخرى فيها الريز وش. تمشيش الريز وناقص. اصبر اصبر.